نان تايلر سينغو تي خلقو نيني تي بيني تل سوى بيني تل مانا قدام خرابي خيدك نسوى قاري خيدو خرينكو بيتا بيتا خيدو خرينكو باني وكين مزنده دير خلقو نيني قسم خدا انا سايبا دير خلقو نيني بيني تل بيني تل لي قسم واتي فالا هتلا ಕೈ ಚಪ್ತಿ ಮೌನನ ದೇ ಚಟ್ತಿ ಉಸ್ಕನ ಪೈ ಚಟ್ಟಿ ಮೌನೇನೋ ಸಿಲಿತಾನ ಉಸ್ತ ಸೋವ ಗಜ್ಜೋ ಖನಿ ಯುಸ್ ಮುರ್ರೆ ಭಾಖಿ ದನ ಗಂದಟಿ ಯುಸ್ರೆ ಕಿ ಚಪ ಪಸ್ ದದಿ ತರು ಪಂಚ್ ಮಾರ್ ಕುಟ್ಟಾರ್ ಕನಿ ಚುಂಕಾ ಪಂಚಾಲನ ಮಾರ್ ಖಿಸ್ತ ಸ್ಕಸ ದಾಡಿ ಕನ ಲಗ್ಗ ಜೋನಿ ಉಸ್ಕನ ಬಚ್ಚಾ اسی مارس بہت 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 خسا کے دنیا ابا ہی پویتے ہوتے چپانٹس لیکن نا رنگس ہی لاتتے ابا نہیں انتہی بدرنگوس رے انتہی بدرنگوس جون کریمس انتہی الپیسے تھیں گے ابا فینر لولی مبلیس پٹے تھیں گے رے ابا پیون مرے سے روپائیس افی تو نا روپائیس روپائیس میں باز کری بسنی وہ کہہ چنا تھی یم بلو بدماشا سوٹ پگا کاس ابا زنگ والا چاقو کشے پک گئے ارا کا کشے ہوتے پیٹیٹ پٹتے خیال تینے خلوص